میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ اور ویڈیو شروع کرنے سے پہلے آپ تمام لوگوں سے یہی گزارش ہے کہ ہماری ویڈیو کو پورا واچ کیا کریں پلیز۔ ایک بھائی کا کمنٹ آیا ہوا تھا، اس نے لکھا کہ آپ جو ہے 3 منٹ کی ویڈیو بنایا کرو، 3 منٹ کی جو ویڈیو ہوتی ہے اس پر ویوز زیادہ آتے ہیں۔ تو ہمارا واچ ٹائم بہت زیادہ پڑا ہوا ہے، اس لیے ہم 10 منٹ کی بناتے ہیں ویڈیو۔ تو آپ لوگوں سے یہی گزارش ہے کہ اگر آپ کو ہماری ویڈیو بے شک اچھی نہیں لگتی تو ہماری ویڈیو کو چلا کر ایسے رکھ دیا کریں، بے شک آپ نہ دیکھیں، لیکن ہمارا واچ ٹائم جو ہے نا مکمل ہو جائے۔ آپ لوگوں سے یہی بار بار گزارش ہوتی ہے۔ تے اڄ اساں جیڑھا نا تھوم رلیندے پئے ہیں، تھوڑا کیاری بچی پئی تھوڑی ہک، تے اساں آکھے چلو اتھاں اے جاہ واندی نہ پئی راہوے، چلو اتھاں تھوم رلا چھوڑوں۔ تے اساں رلیندے پئے ہیں تھوم۔ تھی ویندی ہے 15-20 منٹ دی ویڈیو۔ تے اڄ میں ذرا نا کپڑے شپڑے ہی پاوݨا، اڄ کتنی ݙوپہر ہے۔ میں کہ چلو اے تھوم شوم رلا گھناں، پچھے ذرا نا کپڑے تبدیل کریساں منہ شوں دھو کے۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اݙے ونڄ کھڑ، اتھاں ونڄ کھڑ۔ اتے جو چڑھیا کھڑے میݙے۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتھاں وی میرے سبسکرائبر راہون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ ٻہوں سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ تھوم تاں گھدے سے رلا، ہݨ سٹیندے پئے ہیں پاݨی۔ تے تھوم ذری گھٹ پئے، ݙو ترے کیاریاں اساں جیڑھیاں بݨائن۔ تے ول ٻیا گھنسوں تے ولا رلیسوں۔